شخص یک نمازش رو قضا کند زنش طلاق می شود. بابا جان مدتی چند سال می شود در یک حالت خیلی بدم. در وقت نماز هر گونه سخنهای شرکی دشنامهای قبیح می آید در دلم. هرچند می خواهم دور کنم اما نمی شود. بسیارتر در حالت نمازهای جماعت همین خیلی می شوم. مصلحت دهید که چی کار کنم. زن به طرف شوهرش گوید که شوهر یکمم را دوست می دارم. در این حالت شوهر دویم دیوس می شود. و شما چی مصلحت می دهید به این زنها استاد جان؟ یک دوستم گفت که در روز قیامت امتان پیغمبرمون به 73 گروه جدا می شوند. تنها یک گروهش به بهشت می روند. 72 گروه دیگر به جهنم می روند. به خاطر پیروی از بدعت و داملاها و ارشانهای امروزه از همین گروه هستند. خواهش میکنم یک جواب دهید. سوال دیگر ورقهای کهنه شده قرآن رو چی باید کرد؟ یعنی ورقهایی که کهنه میشوند یا وقتی که ورق میزنیم از حساب بسیار بسیار کهنه شده را میریزند یا ورقهایی که در او برادران خواهر عزیز ما و شما یگان حرفهای بگیم مسلمانی حدیث آیت می نویسیم. وقتی همه اینها مقصد جمع می شوند بیکاره می شوند، آیا اینها را مقصد ما باید چیکار کنیم؟ اینها را باید چیکار کنیم؟ اینها را موافق مسئله ها میگرند که در یک سان ما میگیریم قرآن همون کهنه را یا ورقهای کهنه را یا ورقهایی که در اونها آیت های قرآن و حدیث های پیامبر نوشته شده همه اکشم میپیچونیم و در یک جایی میبریم که اونجا مقصد راهی گذاری مردم نیست. یک جایی که قدم مردم در بالوش نمیزنند. یک جایی که الهیده ده میبریم مقصد میگرانیمش. به همون وقتی او به خاک مبدل میشد میرود. یعنی هیچگاه همون حرف های قرآن یا اینکه بگیم ورق هایی که در اونها از دین من چیزی نویسنده شده باشد اونها را حقی سوزاندن نداره. فقط حقی زیر خاک کردن ده اینا اجازت های. دیگر سوالی که دادن گفتن من ختم کرده دانشکده اسلامی ام. طریق درست امر معروف را بر ما تعلیم دهید. چی کنیم که در مردم پذیرایی پیدا شود؟ یعنی کدام دادر ما ختم کرده دانشکده اسلامی بود است. از ما خواهش کردن که طریقه درست امر به معروف فهمونیم. اکو برادران عزیز و گرامی، من سوال و جواب پیشتره ده از همون نفری که مردم از دعوتش بیزاری طلب کردن که مردم فقط حکم به کفر میتید، من در اونجا همون قاعده و قانون ها را در یک سوال و جوابی والله علم 22 بود یا 23 هست شما در همونجا پیدا کردن میتونید. ولی این قدر گفتنی هم که برادران عزیز و گرامی امر به معروف طرزی کنین که برای اون که گفتی خودت پذیرایی پیدا کند قبولیت پیدا کند اولا از خودت وابستگی دارد که خودت به آن چیزی که میگوی خودت عمل کننده باش و چیزی که میگوی به خاطر خدا گپ بزن. ولی همین امر معروفایی که مردم داملاها میکنن و ولی هیچ پذیرایی نمیشود از همین چیزهایی که من میگم از همینا خالی هم. برای همین پذیرایی پیدا نمیکنن. از این لحاظ چقدر میتونی دادر عزیز
در امر به معروفت سخنهای قبیح را جای نکن. هیچ کسا دایوس نگو، هیچ کسا یعنی نامسلمان نگو، هیچ کسا مقصد ای خدا زده و بدبخت و این کلمه را در امر معروفات اونجا نکن. این را امر معروف میگن، یعنی دلالت به کار نیک خیر. همه آدمایی که در گیرد تو آمدن شیشتن، وقتی شما به طرف اونا میگردین شما بدبختین، شما فلانین، شما دیوسین، شما دیگرین. برادری عزیز و گرامی، خودت کی در همین حالت؟ آیا این سخنی تو مقصد او چی هن؟ یگان بچه حیوانن؟ وقتی تو اونها را این گپ میزنی خاطر ملا بودن و داملا بودن حرمت میکنن، ولی این حرمت برادر زوده که او حرمت نیست، فقط او هم یک مرحله داره. بعد در یگان مرحله دیگر بعد میفهمانند که تو مثال کجا رفتی سای و چی گفتی سای. برای این هیچ وقت امر معروفاتون چی قدر میتونین نرم کنین، چی قدر میتونین برادر عزیز و گرامی با مردم بسیار با خوش معامله باش، حرمتشان کو، قدردانیشان کو. اگر سین سالت خورتر باشد ای بالای مردم نپر نبرو. کلانترا را مثال جایی که پیشاشان بخیز، دستاشان بگیر. یعنی یک عملهایی بکن که با همون سنت پیامبرمان، با سنت اصحاب پیامبرمان موافق و مطابق باشن. خودت هیچ وقت از اونا برتر ندان، هیچ وقت بهترین اونها نشمار، هیچ وقت در بین اونا غرور و کتگی نکن. انشاءالله انا بعد سخن تو پذیرایی پیدا میکنه، انشاءالله تو در بینشان محترم میشه، انشاءالله به دلالت تو دیگر ببین زنها و مردها همه نیاز پیدا میکنن، دوستت میدارن، برای خدا دوستت میدارن. این است برادر عزیز توصیه من برای شما که انشاءالله این کار بسیار کار نازکه. شخص یک نمازش رو قضا کند زنش طلاق میشود، این درست نه؟ درست نیست. کسی نمازش ترک میسازه برادر عزیز قصدن باشد گناهگار میشود، قصدن باشد گناهگار میشود. لیکن با ترک نماز برادر عزیز زن یا آدم طلاق نمیشود. لیکن اگر نماز حقارت کند، نماز منکر شود، نماز مسخره کند، انجا زنش طلاق میشود. خب سوال دیگر درباره به قسم ها جدا کردن توحید مثل الوهیت و ربوبیت و غیره که اینها را تقسیم کرده است میگفته. انا برادر عزیز البته توحید به 3 قسم تقسیم میکنن، بعضی علما به 4 تقسیم کردن. توحید البته همون الوهیت، اسما و صفات و ربوبیت. ولی کی تقسیم کرده است؟ اکو تقسیمات البته از جانب علما میشه، از جانب دانشمندایی به آیت قرآن ده هم اگرچه البته هست در باب یعنی بگیم الوهیت و ربوبیت و اسما و صفات، ولی تقسیم کردنش به 1 2 3 البته از جانب عالم ها برای اکو آسان شدن، برای فهمیدن که مقصد توحید ربوبیت چیست یا توحید الوهیت چیست یا توحید اسما و صفات چی معنی دارد، یعنی برای آسان شدنش اینا تقسیم کردن. ولی برای ما ضرور نیست داداره عزیز که دانیم که اینا کی کرده. ما در دانستن این مهم است که آیا توحید ربوبیت یعنی چی، توحید الوهیت یعنی چی، توحید اسما و صفات یعنی چی، اینا چی هست، چی نقش دارن، چی معنی دارن. انایش برای ما ضروره.
саволи дигар. як дӯстам гуфт ки дар рӯзи қиёмат умматони пайғамбармон ба 73 гурӯҳ ҷудо мешаванд. танҳо як гурӯҳш ба биҳишт мераванд, 72 гурӯҳи дигар ба ҷаҳаннам мераванд ба хотири пайравӣ аз бидъат ва домлоҳову эшонҳои имрӯза аз ҳамин гурӯҳ ҳастанд. хоҳиш мекунам як ҷавоб диҳед ба ин шахсҳо. яъне ҳадисе дорем бародари азиз, пайғамбармон гуфтанд ки умматҳои пешин ба 72 фирқа ҷудо шуданд, яъне бо 72 гурӯҳ, вале уммати ман ба 73 гурӯҳ ҷудо мешавад. гуфтанд куллуҳум фи нор ила воҳида ва ҳува алҷамоа. дар баъзи ривоят мо ана алайҳи лявм ва асҳоби, яъне гуфтанд уммати ман 73 фирқа мешавад, 73 гурӯҳ мешавад. 72 ин гуфтанд ҷаҳаннам мераванд, азоби худоро мекашанд. як таиш ки аҳли суннат ва ҷамоат аст, ё як таиш ки аз равиши ман ва равиши асҳоби ман кор мегиранд, инҳош дохили ҷаннатанд. маънои ҳадис ҳамина, ягон ҷои дигар шарҳи тавзеҳ надорад. лекин бародари мо аз рӯи ғаразш ки имрӯз эшонову домлоҳо, яъне дар ҳамо 72 гурӯҳ медрояд, мара гумонам ҳамие ки ҳамун касе ки ҳамин гапа мегӯяд, ҳамун худаш дар ҳамин 72 аст. зеро алҳамдулиллоҳи раббил оламин, ҳар як масъалаеро ки шахсан мисол ман худам ҳар як масъалаеро ки баён мекунам, барои шумо ман адресша мегӯм, ё ҳадиси пайғамбара мегӯм, ё кирдори саҳобара мегӯм, ё қавли уламоро меёрам, мисли абу ҳанифа аст, мисли имом муҳаммад аст, мисли ибни ҳаҷари асқалонӣ аст, мисли мисол ана дигар мақсад олимҳо алҳамдулиллоҳи раббил оламин ки соҳибои китобанд, ҳамаи онҳо мақсад далелҳо ва ҳуҷҷатҳо оварданд. барои ҳамин яъне нафарҳое ки албатта ба ин домлоҳову эшонҳоро нисбат метаҳанд гӯё ҳама инҳо ҷаҳаннам мераванд, инҳо ҳамаш буғзай бародари азиз, ҳама инҳо кинае. дар ҳама давру замон дар нисбати олимову донишмандон сиёҳ бадбиниҳо буд. вале алҳамдулиллоҳи раббил оламин ки вақте моро касе ғайбат мекунад, медонем ки мо чанд қадар бурд ба даст меорем. мега як нафар имом ҳасана бисёр дар як масъала дар як маҷлис бисёр ғайбатш кард, бисёр. баъд як нафар омад гуфт ҳазрат бисёр нороҳат шидуму як кас дар маҷлис гуфт бисёр ғайбат кард. гуфт кӣ буд? гуфт фалонӣ. ира нисбат метавон ба ҳасани басриро меган, гӯё ки имом ҳасан набуд, меган и ҳасани басрӣ буд. хай бигзор, хо ҳасани басрӣ буд, хо имом ҳасан буд, касе буд. мега ино як таваққа гирифтан пур аз хирмову хонаи ҳамун рафтан, хонаи аз ҳамун рафтан. баъди оне ки хонаи ҳамун нафари ғайбаткунанда рафтан, баъд чӣ кор карданд? баъд мега хурморо доду гуфт ки бародари азиз, дар ивази некиҳот, дар ивази хизмати кардагид ман як андакак чиз овардам. ба ҳамин хотир бахшиш гуфт, ӯ қадар аҷру савобе ки ту мара додӣ, акӯ ира ба як таваққи хирмо иваз карда намешавад. вале қуввату тавоноим ҳамин буд, марҳамат гуфтам. барои ҳамин нафарое ки домлаҳоро танқид мекунанд, эшонҳоро танқид мекунанд, бародарои азиз, онҳо аҷрҳошуна моро метаҳанд ва камбудиҳои моро онҳо мегиранд. хуб, саволи дигар. бобоҷон, муддати чанд сол мешавад дар як ҳолати хеле бадам, дар вақти намоз ҳар гуна суханҳои ширки, дашномҳои қабеҳ меояд дар дилам.
ҳарчанд мехоҳам дур кунам аммо намешавад. бисёртар дар ҳолати намозҳои ҷамоат ҳамин хел мешавам. маслиҳат диҳед ки чӣ кор кунам ва дар ҳаққам дуо кунед, имонам мустаҳкам шавад. иншоалло ҳозир ира ман бо як саволе ки бародаро дар бораи ҷин савол карданд, ки инам яке аз ҳамон аломатҳои бигем зӯроварии ҷин ё тавоноии ҷин бар инсон ки шуд, баъд анамин беморӣ дар мо пайдо мешавад. ҳозир ман баъди ин саволҳоро ҷавоб гуфтан, худо хоҳад инҳоро баъд якҷоя карда ҷавоб мегӯм. саволи дигар: зан ба тарафи шавҳараш гӯяд ки шавҳари зан ба тарафи шавҳараш гӯяд ки шавҳари якумамро дӯст медорам. дар ин ҳолат шавҳари дуюм даюс мешавад ва шумо чӣ маслиҳат медиҳад ба ин занҳо, устодҷон? хеле вақте ки зан шавҳар мекунад, зани шавҳардида бигем, вақте шавҳар мекунад, дар пеши шавҳараш вақте бигӯяд ки ҳамун шавҳарам бисёр мардаки хуб буд, агарчи мурдагиам ки бошад, мардак даюс намешавад, лекин ҳамин занак дар назари ҳамин мардак бисёр шум мешавад, ё ҳатман ягон ҳақората, ҳатман ягон гапи баланд мешавад. хеле ки агар дар пеши занак мардаки зандида бияв, ай зан якумаш таъриф кунад, бигӯяд мақсад ӯ занам зани зур буд, ҳамин занак чӣ хел ҳис мекунад? барои ҳамин ман хоҳарои азиза, бародарое ки зан дидаед, хоҳарое ки шавҳар дидаед, ин суханҳоро бо дар зиндагитон роҳ натед. Мурдай, зиндай, дигар аку ӯро билкул фаромӯш кунед. дигар ай рӯи дилай, ай таи дилай, ҳамин мардак мисол худо баракатат бута, мо тра яъне дар зиндагим бигем беҳтарин чизе ки ёфтам туӣ. аку чизе айдасум бияд дар ҳаққат хизмат мекунам. яъне бо суханҳои нек зиндагитона ширин кунед. хоҳарои азиз, бародарои азиз, ай ҳамин намедонам ихелӣ и гапа як зане мегӯяд ки вай гуфти ҳам мардуми хуҷандӣ ана падар надорад. хеле барои камтар мардаке ки агар як номусу як ғайратш бошад, бисёр сахтш мерасад. барои ҳамин хоҳарои азиз дар ин масъала бисёр эҳтиёт кунед, бисёр эҳтиёт кунед. ва бародарои азиз, шумо ҳам вақте зан мегиред, зани мисол сардодагӣ доштӣ, зани мурдагӣ доштӣ, дар пеши инҳо сифат таъриф накунед. ҳатто дар ҳаёти модармон Оишам ҳамин ҳолат шидагие. вақте мегӯяд дар пеши Оишаи модармон ҳазрати Хадиҷара, аввалин занша вақте пайғамбар таъриф кард, Оишаи модармон бисёр нороҳат шид. гуфт худо дар ивази ӯ барои як духтари ҷавон додагие ва як духтари бокира додай. мақсад як зани калонсоли кӯдакдора гирифтаи дар пеши ма таърифш мекунӣ. пайғамбармон гуфт ки ин хел нагӯ Оиша. замонҳое ки ман ислома пеш мебурдум, ягона одаме ки дар паҳлум буд Хадиҷа буд. ба маблағу пули ҳаму ман мақсад рӯзгузаронӣ мекардем ва ҳамчунон дастгирии мардуми мусалмоно мекардем ва ҳама фарзандои ман аз ҷониби ҳазрати Хадиҷа. гуфта пайғамбармон мақсад хислатҳои ӯро дар пеши Оиша гуфт. вале ин чиз кори хайр нест. яъне ҳеҷ вақт таъриф накард ки ӯ шавҳарам бисёр шавҳари зур буд. и хоҳари азиз, яъне ин маъноеро дорад ки ту ай и зиндагӣ, яъне
هیچ خواهشی نداری یا اینکه این زندگی را تو باید که پاره کردنی یا از بین بردنی. حتی یک زمانی همون لحظه های گوارا ده هم عیناً همین چیزا بگیم مثل یک نقش آفریدن که اخیر همون مرده نابود کرده لیکن تعریفی همون شوهر دیمش بس نکرد. برای این مسئله را احتیاط کنین خواهرها، از این گپ‌ها را نزنید. در نماز پیشین و عصر امام زم سوره ها رو بلند کند چی می شود؟ با سبب پس خواندن سوره در پیشین و عصر سبب پس خواندنش چی است میگه؟ در نماز پیشین عصر انا وقتی سوره ها را بلند خواند در مذهب خودمان ترک واجب می شود. ترک واجب می شود یعنی باید سجده سهو کنم. باید سجده سهو کنم. وقتی امام پیش در آمد نماز پیشین و نماز عصر، اگر نمازهایی که بلند خوانده می شود مثل بامداد یا شام یا خفتن اگر یا را پس بخوانم اینجا هم ترک واجب می شود، باید سجده سهو کنم. ولی علتش برای چی پسته بلنده بعضی کتاب های فارسی آوردن، لیکن این حجت نیست. این حجت نمی شود که گفتن برای آن است که در بامداد که مشرکا خواب بودن پیامبر بلند میخوان، پیشین عصر در که بیدار بودن آزارش نتیان گفتن پس میخوان. این دلیل نیست. با همون طرز که تعلیم نماز کرد، همون تعلیم جبرائیل یعنی تعلیم الهی برای ما دستوره. برادر عزیز، انا فتوای ما هم دلالت ما هم همین است که جبرائیل همین خیل نماز تعلیم دادگی. اگر آدم تنها باشه عبارای فقهی داریم که والمنفرد خیرت این ادا، میگه اگر تنها گذار باشی 5 وقت نماز بلند میخوانی پس میخوانی، اینجا سجده سهو واجب نمیشه. خواه بلند شد بلند، خواه پس شد پس، خواندن بگیر، هیچی باکی نداره. ولی فقط این خاصه امام قطعی قوم شه. برای آدمی تنها گذار هیچی باکی بلند هم که خوانی. این چیزی که در این لحظه هایی که با شما بودم با شما سوال جواب کردم، امیدم همین است که خدا توفیق هم گوش کردن نصیبتون کنه و هم میل و محبت و خواهشتون به دین خدا زیاد کنه. و برادر عزیز باز هم تکرارم شود همین صحیفه را، همین صحیفه نور تیوی را دستگیری کنیم. برادر عزیز دستگیری کنیم و در ایما که رقمش 770 07 00 03 همین ایمای همیده شما میتونید سوالاتون رو در همین ایما روان کنید. یعنی همون 770 باز میگم 07 00 03 همین ایما، در همین ایما سوالاتون رو روان کنید، انشالله جوابهاش شما میگیرید. ولی دستگیری را برادر عزیز فراموش نکنین. انشاءالله ما تصمیم گرفتگیم که خداوند اگر یگان آفت و مشکلات بالا ما نیارد، ما از همین طریقه همین نور تیوی با شما انشاءالله صحبت ها داریم. با شما انشاءالله مقصد هر چیزی که از دیدگاه دین باشد من به سمع شما میرسانم و این را هم برای خودم انشاءالله یک بسیار کاری خیر میشمارم و الله مهربان همیشه تشکر میکنم که خداوند همین فکر را بگیم یا همین مصلحت برای ما نصیب کرد که از همین طریق هم که باشد برادرای ما برخوردار میشین، آگاهی پیدا میکنین، با میل محبتون به دینتون زیاد میشود. در حق ما هم برادر عزیز همیشه دعاگو باشین، زیرا بسیار زمانهای پرفتنه شده، فتنه های زمانه به حد زیاد شده و بسیار
کس ناکس در جامعه زیاد شدگی، بدخواه و بدگوی ها زیاد شدگی، آدم های غرضدار بسیار شدگی. برای همین برادرای عزیز در حق ما هم دائم دعاگو باشیم. من هم در حق شما همیشه دعا میکنیم و از همین انشاءالله شبکه، از همین صحیفه خدا خواهد من به شما چیزی که ای دست میآید، چی توانایی را که الله دادهیم، من انشاءالله در شما خدمت میکنم. السلام علیکم و رحمت الله و برکاته.